مساء الخير مشاهدينا الكرام، نرحب بكم في عدد جديد من حصة غير كرة. السياسي درنا ماتش نيل مع اتحاد الحراش، كان نهاية العالم. حميد، الغنية اللي انشهرت بها وشنو هي؟ واتعد بيني أنا فرنسا دارتها بيا، نطلع لك بها دروك. نطلع بيني أنا فرنسا دارتها بيا. دروكا صوتينا الدوزيام اوبجيكتيف بدليل اللي رانا في الصدارة، دروكا راح نلعبوا على البطولة إن شاء الله بإذن الله. بإذن الله إن شاء الله راح نساعد، راح نديو البطولة إن شاء الله. كوستيما قاعد نشوف لك يديك شوبيونك دايها ما شاء الله. عطنا تصفيق على السياسي. درت الكارديان تاع مصر وكي حسين ماركا قاعد جبت قدامه وكان في الأرض وعطيته، قلت له قاعد في الأرض عطيته. J'ai eu une petite discussion avec le président de l'époque, Monsieur Raoroa, et donc qui m'a dit voilà, qu'il a donné sa parole sur certaines choses. Mais bon, après, je pense que dans ce milieu-là, Ammar pourra vous le dire, la parole, c'est pas grand-chose. Les mots d'Abd Malik Sharrad, c'était son entourage, c'était sa famille, c'était ses frères. On choisit ses amis, mais sa famille, on ne la choisit pas malheureusement. عم يقولوا في قسنطينة باللي سوسو راه يخلط لك، صح ولا لا؟ لا لا ما كاش. ها خويا روحوا شوفوا لي ستاد، هذا سان جوين مي كمل قرايته. يعني كي العائلة تاعك وكي الإخوة تاعك في العائلة يعني يسرقوك ويخلوا لك دي دات، يغلقوا عليه في الدار هو والزوجة تاعو، كيفاش كومون في بور روبونديغ أبخي سا؟ لا فور جو لي تروفي أن موا. Je le souhaite à personne. Si un joueur aurait vécu ce que moi j'ai vécu, je ne pense pas qu'il serait en train de jouer, il ne serait pas debout devant vous. Mami, wa, mami, goûte la gâte, goûte la gâte, goûte la gâte. Best Jack, best Jack. Hein? J'ai un petit coup de pouce, mon dari. Le coup de pouce, c'est le moment de la gâte. J'ai goûte la mami, chouya, nijian, ma n'est-ce drame. Dernier restaurant, c'est ma raïs. Il a fait une omelette, je bâna. Il a fait une omelette, je bâna. Il a fait une omelette, je bâna. Il a fait une قعدت انا وا خويا قعدت قضب الطباسه ونغني لهم بيني انا مامي درهم يا خويا. هذه هي مون استوار. توا دون لو كات شي كوا بيان اي ابري انكور ا ترافايي ا غون انسومبل اي جي توجور ان ادميراسيون فانتاستيك فوتبوليستيكمون. تي ايتي ان دا مايور بيتيت سون ترافون دو لالجيري. جافي توت لي كاليتي نيسيسير بور افوار بور فير اون كارير de haut niveau. Après moi perso je me sens plus algérien et je pense que ça devrait plus être un devoir pour les joueurs binationaux de venir en Algérie, et s'ils connaissent pas je les invite à venir au 5 juillet et ils seront pas déçus.